من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستوں، آپ دیکھ رہے ہیں اعتماد ٹی وی اور میں ہوں آپ کا دوست منظور احمد۔ دوستوں کی خدمت حاضر ہوئے ہیں بھائی محمد ظفر، بھائی کا نام ہے، بلوچ برادری تو تعلق ہے، لوکیشن رہائش ہے انہوں کی، چک نمبر 404 گاہ بے اپنا دوسرے دی 404 پنڈ کا نمبر ہے، ٹھیک ہو گیا جی۔ چنار شوگر مل بالکل تقریباً نال ہے، دو تین مربعے سے سمجھ لو یا دو تین کلو میٹر سے، تحصیل تاندلیاں والا، ضلع فیصل آباد، جنہاں دے کول ویڈیو بنا رہے ہیں جی۔ باقی انشاءاللہ گلا باتاں نال نال ہی پوچھتے دسدے ہیں، اپنا بھائی ظفر اپنا نمبر دس دین، ساڈا نمبر ہے جی 0341484596، واٹس ایپ تے لوکل نمبر ہے، اوپر وی انشاءاللہ مینشن ہوئے گا، ڈسکرپشن وچ وی ہوئے گا۔ ویڈیو نے دیکھنا شروع تو اینڈ تک تے دوستاں دے نال شیئر ضرور کرنا ہے۔ ظفر بھائی اپنا نمبر دسو، باقی گلا نال 0341472404 واٹس ایپ دا نمبر ہے جی، 0347501556 اے میرا لوکل نمبر ہے، ٹھیک ہو گیا جی۔ پہلے نمبر تے جھوٹی دکھا رہے ہیں تو جانوار ویکھ کے نا، میں تے بولنا نہیں اج کے جی، تے جانوار آپ ہی بول سر۔ صحیح ہو گیا جی، روکو نا اینو ایک واری، سکون نال روکن دیو جھوٹی نو، بس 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 بس، اے خود دوست ویکھ سن کے جانوار خود دس سی اعلان دین، قسمت برات میں کی شایا اج ویکھ کے نا منظور جی، کرتے تھوڑے جی کیمرے تو ہے کیتی کھلوتے پر ٹورو چھڈ کے نا مٹی مٹی ٹورو وکھائی ہے دوستاں جی، اچھا جی یہ سوئی ہوئی ہے، سوئی ہوئی ہے جی، تو کنوا سوا سوئی ہوئی ہے، دوسرا سوا سوئی ہے، دوسرا وارا سوئی ہے، تو کنیا دن کی سوئی ہے جی، یہ تقریباً آج جوٹی ہو گیا تقریباً چھواں دن، دوسرا وارا سوئی ہے جی، چھ دن ہو گئے، چھواں دن ہے سوئی نو، تے تھلے کی ہے جی، کٹی تھلے جی، کٹی بھی چھڈ کے باہر وکھاؤ جی، پکا ظفر بھائی جڑا بولا چوائی کروا کے منظور ماج بھی ویکھنی ہے جی، لال ماج دی کٹی بھی ویکھنی ہے، تے مڑ میں بولنا نہیں، لان دین لا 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 کٹی اے جی، ماشاءاللہ ماشاءاللہ چنگی سونی تے تگڑی کٹی ہے جی، اللہ پاک نصیب دے وچ کرے، اللہ پاک خیر سلامت وقت لے آوے، تے چھ دن سوئی نہیں ہو گئے، دوجا وارا سوئی ہے، تھلے کٹی ہے جی، تے پکا بولا ظفر بھائی جڑا دوستاں نوں چوائی کروا کے دینا ہے نا، پکا بولا اپا 12 کلو دو چوا کے دینا، دونوں ٹائماں دا، دونوں بچے تو علاوہ، بچے تو علاوہ، بچے نوں ایک تھان کے دو تھان، ایک تھان ایک تھن بچے نو پلا کے دوستو، تینا تھنا دا، دو ٹائم دا، ایک دن دا، 12 کلو صافی چوائی کروا کے، چھٹا فوارا گلٹی مروڑی اسی دی گارنٹی تہاڈی، صحیح ہو گیا جی، باقی کوئی بھی اللہ معاف کرے پیچھا مار دی ہوئے وعدہ گھاٹا اسی دی تہاڈی ذمہ داری گارنٹی ہونے، بولو جی قیمت بولو بھائی ظفر، قیمت جی پکی جی، اکا گل کھپانا نہیں، ٹائم نہیں ضائع، اپنا بھی کرنا، 2,65,000 جوٹی میری، 2,80,000 دی اپا گل نہیں کرنی، مزید پیار محبت دوستاں واسطے، چھڈ کے نہیں، پکی جی گل اک ہے جڑے دوستاں واسطے، کرایہ بول لے منظور بھائی، کرایہ دے دیا کر کے پکی جی گل کرو، 2,55,000 تو پسو وی نہیں کٹو نا، 10,000 روپے دی گنجائش کر کے، مزید آیا دوستاں دے نال، ہاں بالکل ہو جاسی جی، چلو اللہ پاک نصیب دے وچ کرے، تے دوستی ویکھ دے پن، دکھاؤ جی اگے دوجے نمبر جی، اگے دوسرے نمبر تے جی جھوٹی دکھا رہے ہیں، ہاں جی ظفر بھائی، منظور بھائی لان دار قسمت برات دی گلاں، ہاں جی ماج ویکھنا میری اینو آن دین آ ویکھ لا موڑ تھان ویکھ لا موٹ بار اسیر شراب کس پاسو جوٹی تھوڑی نہیں واپس ہے تھلو کڈو نہ بار واپس لے اے تھلے کی ہے جی تھلے کٹی اند وی تھلے ماشاءاللہ کٹی تھلے ہے جی کنوا سوا سوئی ہوئی ہے اے دوجا اے دوسرا سوا سوئی ہے کنیا دن آ دی جی اینو تقریبا اینو وی اج ہو گا چوتھا ایک دن سوئی اچھا چوتھا دن سوئی نو ہو گیا دوسرا ہی سوا سوئی ہے تھلے اے دے ماشاءاللہ کٹی ہے کنا بولا پکا دعا چوائی کرو 11 تو 12 لیٹر اپ دا بولا چوا کے دینا ماشاءاللہ مجھے ادھر کے نیٹ مشکل آئی ودی صحیح ہو گیا اے دا وی ایک تھن بچے نو پلا کے کون دے سیر سرا پوج باں ونگے نہ مار صحیح تھنا دے صاف چھٹا فارا واد گٹ گلتی مروڑی کسے کدے پیچھے مارن ساری گارنٹیاں تہاڈیاں ہونے بول قیمت بھائی قیمت جی پکی جی اکا گل کر فائنل جی بول 2,70,000 روپے 2,70,000 دید یا کر کے اکا گالے دی وکار 2,65,000 مال بہو ڈھیر چنگی ہے اچھا ہاں بڑیاں جوڑاں دی ماں چاہیے 2,00,000 کھل میں ہٹ مدان ورلا مزید آیا دوستان دے نال کو ماڑی موٹی اور آیا تو بول منٹ مار ٹھیک ہے جی اگیا دکھاؤ تیجے نمبر تے دکھا رہے جی بول ہے دی قیمت بول تے دی گلنا باتاں بول
ਸੁਮਨ ਵਾਲੀ ਹੈ ਇਹ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਅੱਛਾ ਇਹ ਵੀ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਕਿੰਨਵਾ ਸੂਆ ਇਹ ਤੀਸਰਾ ਤੀਸਰਾ ਸੂਆ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਹਾਂਜੀ ਥੱਲੇ ਇਹਦੇ ਕੀ ਹੈ ਥੱਲੇ ਇਹਦੇ ਵੀ ਕੱਟੀ ਪਾਉ ਇਹਦੇ ਥੱਲੇ ਕੱਟੀ ਗਵਾਲ ਦੀ ਮਾਜ ਆ ਥੋੜਾ ਜੀ ਮਾਜ ਮਜਲੂ ਅੰਦਰ ਬੰਦੇ ਗਵਾਲ ਦੀ ਮਾਜ ਹੈ ਅੱਛਾ ਹਾਂ ਕਿੰਨਿਆਂ ਦਿਨਾਂ ਦੀ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਇਹ ਦਿਨ ਤਕਰੀਬਨ ਛੋਟੀ ਮਾਜ ਨੂੰ ਹੋ ਗਏ 8 ਦਾ ਅਰਥ ਦਾ ਦੇ ਸੂਈ ਹੋ ਗਿਆ ਇਸ ਹੋ ਗਿਆ ਕੱਟੀ ਜਾਂਦੇ ਵੀ ਥੱਲੇ ਬਿਲਕੁਲ ਦੁੱਧ ਪੱਕਾ ਇਹਦੇ ਕੋਲ ਕਿੰਨਾ 10 ਕਿਲੋ ਇਹਨੂੰ ਤੁਰਨ ਦਿਓ ਸਹੀ ਪਰ ਘੁਮਾਓ ਸਿੱਧੇ ਬੱਜੇ ਨੂੰ ਘੁਮਾਓ 10 ਕਿਲੋ ਪੱਕਾ ਹੈ ਪੱਕਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੇੜੇ ਜਿਹੜੀ ਮਾਜ ਦਾ ਲੈਣ ਦੇ ਕਿਸਮ ਸਹੀ ਹੋ ਗਿਆ 10 ਕਿਲੋ ਇਹਦੇ ਕੋਲ ਦੁੱਧ ਹੈ ਜੀ ਕੱਟੀ ਇਹਦੇ ਵੀ ਥੱਲੇ ਤੀਸਰਾ ਵਾਰਾ ਸੂਈ ਹੈ ਕਿੰਨਾ ਚੌਥਾ ਪੰਜਵਾਂ ਦਿਨ ਸੂਈ ਨੂੰ ਦੱਸੇ ਨੇ ਆ ਚੌਥਾ ਪੰਜਵਾਂ ਦਿਨ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਇਹਦੀ ਜਨਾਬ ਕੀਮਤ ਬੋਲੋ 2,15,000 ਰੁਪਇਆ 2,00,000 ਤੇ 15,000 ਗਵਾਲ ਦੇ ਗਵਾਲ ਤੋਂ ਮੁਰਾਦ ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਦੁੱਧ ਵਾਲੀ ਮੱਝ ਚਾਹੁੰਦੇ ਨਾ ਮਤਲਬ ਸ਼ੌਕ ਹੈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਤਗੜੀ ਮੱਝ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੇ ਦੁੱਧ ਵਾਲੀ ਮੱਝ ਹੈ ਬਾਕੀ ਦੋਸਤਾਂ ਦੇ ਨਸੀਬ ਦੀ ਗੱਲ ਹੈ 2,00,000 ਤੇ 15,000 ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੀ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਹੈ ਪੱਕੀ ਜੀ ਕਰਕੇ 2,10,000 ਰੁਪਇਆ ਤੁਰਨ ਦੇ ਵੀ ਅੱਛਾ ਸੋਹਣ ਵਾਲੀ ਹੈ ਜੀ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਸਹੀ ਹੋ ਗਿਆ ਜੀ ਕਿੰਨੇ ਕੁ ਦਿਨ ਲੈਂਦੀ ਹੈ ਦੂਜਾ ਵਾਰਾ ਸੋਨਾ ਜੀ ਤੇ ਦਿਨ 4 ਤੋਂ 5 ਲੈਂਦੀ ਹੈ ਦੁੱਧ ਦੀ ਕੀ ਐਵਰੇਜ ਇਹਦੀ ਹੈ ਜੀ ਐਵਰੇਜ ਮਾਲਕ ਦੇ 10 ਦਿਨ ਜਿਹੜਾ ਮਾਈ ਖੋਲਣਾ ਦੂਜੇ ਵਾਰੇ ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ 16-17 ਲੀਟਰ ਦੇ 16-17 ਲੀਟਰ ਪੱਕਾ ਚੁਆਈ ਕਰਵਾ ਕੇ ਦੇ ਸਕੇ ਜੀ ਬੋਲ ਬਈ ਕੀਮਤ ਹੈ 2,65,000 ਰੁਪਇਆ 2,65,000 ਸੋਨ ਵਾਲੀ ਝੋਟੀ ਦੂਜਾ 4 ਤੋਂ 5 ਦਿਨ ਲੈਂਦੀ ਹੈ ਬਾਕੀ ਆ ਤੁਹਾਡੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸਾਹਮਣੇ ਤੇ ਇਹਦੇ ਚ ਕੋ ਮਜ਼ੀਦ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਆਇਆ ਦੋਸਤਾਂ ਦੇ ਨਾਲ ਵਕਤੀ ਤੌਰ ਜੀ ਤੋਕੜ ਦੇ ਵੀ ਨਾਲ ਦਿਖਾਓ ਤੇ ਬੋਲੋ ਖੰਗੜ ਮੱਝ ਜੀ ਤੋਕੜ ਕਿੰਨੇ ਮਹੀਨਿਆਂ ਦੀ ਸੂਈ ਹੋਈ ਹੈ ਦੋਵਾਂ ਟਾਈਮਾਂ ਦਾ ਬਾੜੇ ਤੇ ਟੀਕੇ ਤੇ ਦੋਵੇਂ ਟਾਈਮ ਟੀਕੇ ਤੋਂ ਖੈਰ ਖੈਰ ਬੋਲ ਕੀਮਤ ਬਾਈ ਥਣਾ ਦੀ ਸਾਫ ਥਣਾ ਦੀ ਸਾਫ ਹੈ ਡਰੀ ਬੜੀ ਖਲੋਤੀ ਹੈ ਕੈਮਰੇ ਤੋਂ ਨਾ ਕਿੰਨੀ ਕੀਮਤ ਹੈ ਜੀ ਇਹਦੀ ਹਾਂਜੀ ਇਹਦੀ ਕੀਮਤ ਬਾਈ ਮਨਜ਼ੂਰ ਇੱਕਾ ਗੱਲ ਪੱਕੀ ਜੀ ਟਾਈਮ ਨਹੀਂ ਹੈ ਚਾਰਜ ਹਾਂ 1,50,000 5 ਕਿਲੋ ਦੁੱਧ ਦੇ ਬਣੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਗਰੰਟੀ ਦੇ 45 ਦੀ ਆਪਾਂ ਫਾਈਨਲ ਦੇ ਚੁੱਕੇ ਕੋ ਮਜ਼ੀਦ ਹੈ ਦੇ ਵਿੱਚੋਂ ਪੱਕੀ ਜੀ 45 ਜ਼ਿਆਦਾ ਹੈ ਨਾ ਨਾ ਮਾਜ ਮੇਰੇ ਚਲੋ ਦੋਸਤ ਮਜ਼ੀਦ ਕਰਸਨ ਤੋਂ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਲ ਕਰ ਲਵੇ ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਤੱਕ ਦੇ ਇਜਾਜ਼ਤ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼